السلام علیکم guys, good morning and welcome to my new vlog. امید کناں شما درا جوڑ وش سلامت ایں، ما بھی جوڑ وش سلامت آں، اللہ شما جوڑ وش سلامت کاں۔ یک نوکیں ولاگے شما را وش اتک گوشاں۔ جی سنگتاں، فی الحال ما اتکگوں مارننگ واک ءِ واسطہ، مارننگ واک کہ ہمے صحت ءِ واسطہ باز ضروری ایں، المی ایں، مارا درستیں کنگی ایں۔ دوشی بوتہ شپ نمب نا، ادا نوں ای تاکانی سرا بچا چون آپ رہتا، شپ نمب درا آپ ترمپاں۔ درستینانی سرا بچا پشت تک کجا کجا چم رہوں۔ من نزانی ویڈیو تو درا بوگن بوگن، بلے ویسے روچے برش کپگا نا، بالکل چو صاف ظاہر بوگن روک۔ نوروز بلوچ صاحب سر محلہ تک آہا پسانی واسطہ۔ نوروز لتی جاؤ گلہ ببر برو دیگه۔ ظریف زدہ کوئی دا نہیں۔ ہم تو ہی؟ ظریف چون کشگا نے زدگ؟ کشگا نہ یار، دل مانگا ایک خود روچا بلے۔ ہاں۔ تر رہے۔ آ سائیڈا کار کرتا چی، آ سائیڈا اشکا؟ آ سائیڈا بوچ موچانی واسطہ۔ اچھا۔ ارادہ کو کپاسے ورد بیو، کپاسے جنم تے نبو گراؤں۔ کپاسے سیزن پدا آ گیا۔ یک کو یار ککے شی یہ بوچ ان جاگا، ارے یہ بوچ نہیں۔ بوچ پائے دیں۔ ہاں۔ ہر چیز ار کچرا امام بھی شر۔ ہاں۔ چیش ہے؟ ہاں۔ جی، چی حال انت دیگا؟ بارے عالم تے چیا سالونک کے دارانی گڈگا تی؟ ہاں، بس سالونک کے دارانی گڈگا تی۔ سالونک کے جند کو جی، ہاں، آئیں گرو گیا۔ ہاں۔ یہ ظریف زدگیں۔ ہاں، سائیکل سرا سالونک کے رو گئے۔ سالونک کا نشہ۔ دارانی گڈگا تی، ہاں؟ ہاں۔ جی سنگتاں، فی الحال مارننگ واک بو، کمکے دات تو ملکا ظریف زدگ و باقی استیں بزگراں کو کمکے گپ و تران بو، ٹائم پاس بو، تقریباً گھنٹہ ادا نشتو، نوں واپس روگاں گسا۔ جی سنگتاں، تو فی الحال میچ چل رہا ہے، کمکے مردم ٹائم پاس کم دا۔ سنگتاں، امید کناں شما چمے ویڈیو دوست بو، ویڈیو دوست بو، ویڈیو لائک بکنے، چینل سبسکرائب نہ کتا، چینل بھی سبسکرائب کنے۔ ملاں باز جلد انشاءاللہ دگہ ولاگ یا، فی الحال ہر کجا تو وش شاداں باتیں۔ بائے۔